وخت، وخت امر تیزی اٹ گدرینگا، ننے سما ہم تمتو۔ ورنا مسن۔ ولے دا غریبی و بے روزگاری نا دوتیان اینو اسکان کنا آئی نما ارا اسکان بننگ کتو۔ ماما، اینو ٹرین اسہ گھنٹہ لیٹ ءِ۔ ہائے، اسہ گھنٹہ وا لیٹ مس۔ خیر وا ماما خیر موجود ءِ۔ ماما، ٹرین لیٹ مرے یا وخت آ سر مرے، لیکن ماما خیرو تینا وخت آ سر مرے۔ ای ہم انسان سے اٹ، کنے ہم تغ ہلنگ کیک۔ ہاں، ہلنگ کیک نے تغ۔ ولے ہرا وخت اسکان ای اراٹی افٹ، نے تغ حق اف۔ پہہ مسس؟ گلو نا باوہ، پیر مسس ولے میر متویس۔ کنے میری متبری نا ہچ ضرورت اف۔ کنا میری متبری تو نی اس۔ بس، بس۔ نا فریاد آتے کس اس بنپک۔ انت اس کہ مس، مس۔ لالچ، خود غرضی، مطلب پرستی الار، ہمے دنیا نا فکر ءِ کریر۔ دا کاٹم آ نا پٹی تفوک ءِ۔ نے انتس کس ئنا کاٹم خلک کے یا بندغ کے؟ گڑا دروئی ایتے۔ خدا کپ دا مروئی تہ کیسہ خانہ نے۔ تو گڑا نے ہم زندہ سلنگ نا حق اف۔ پہہ مسس؟ معاف کر۔ مراد، دے آن دے درست گوئی کیسہ، کاریم ماریم نی کپیسہ، امر مرو، امر گدرینگو دا زند؟ انت کاریم اس کروٹ دا خلق اٹ؟ انت کاریم ارے دا خلق اٹی؟ ہاں۔ دا درست خلق ہچ کننگ اٹی اف۔ کا نوکر جوڑو، میر نا غلام جوڑو۔ پیس کسا زند ءِ تینا گدریفر ہندا خشکاوہ انگا ڈغار تے آباد کننگ اٹ۔ محنت کیرہ۔ اللہ غان امید تخرہ کہ دا ڈغاک آباد مریر او نن دافتا کھٹ ءِ کنیر۔ ولے مراد، نی تو ہچڑاس ہم کننگ اٹی افیس۔ انت کے گڑا؟ ڈغار اٹ لنگار کیو؟ 10 جماعت خوانانٹ۔ آہا تو ڈغار ٹی لنگار کپیسہ، پین انت کیسہ؟ ابا کنے آن دا مفک۔ انت کہ نی پاسہ کنے مفک۔ اڑے ہندا ڈغار ٹی لنگار کہ۔ لنگار کہ ہندا ڈغارے۔ اللہ رزق ایتک۔ وار آن روانہ اس۔ کاوہ، ہلی ءِ تینا ہُروہ۔ دا وار لیو ہم کتنٹ۔ دہن مف کہ ہلی آ چت تمو۔ ہچ مفک ہلی ءِ نا۔ دہن مف کہ نے گڑاس مرے۔ غریب، کنے ہچ مفک۔ اگہ کنا سنگت ءِ، یعنی کنا ہلی ءِ گڑاس مس تو دہن چا کہ۔ ننے نن درست ہلی ءِ و نی اس، نہ تینا فکر، نہ پین کس اسے نا فکر ءِ۔ نے خدا پہہ کے۔ ہمیشہ اللہ نا شکر ءِ کیک۔ غریب آتیا، سادات آتیا، چک آتیا مہربان ئس۔ بس ہر کنڈ آبادی مرے۔ گلو نا لمہ، گلو نا لمہ، گلو نا لمہ۔ گلو نا لمہ، ننے آ خدا مہربان مس۔ رحمت نا پِر اس مس۔ ڈغارک آباد مریر۔ ننا وام خلاص مریر۔ فصل آک جوان مریر۔ ای نما دہن کیک پِر کیک۔ اللہ نا شکر ءِ۔ نی تو کہ، نی تو کہ، ای کاوہ ڈغار تیا، ڈغار تیا۔ خیر ءِ نیا، خیر ءِ، دا نن نیمہ غا نی ہرانگ کاسہ دا پِر ءِ ہر۔ اللہ خیر کے، سہب ئنا اوار کانہ ڈغار تیا، ننگار کینہ۔ نن اوار مرون تو ننا دا ڈغار آباد مرون۔ نن اسہ ایلو نا کمک ءِ کرون تو بھرم خنون۔ درین خاچان نا تو غیب خراب کریٹ۔ ای تو ایہن گنوک اسے اٹ۔ درین ہن خاچ۔ تینٹ تو بے آرام اس، اودے ہم بے آرام کریس۔ ولے شاباس اودے، ہر ڈکھ و ویل it شادی غمی اٹ کنتو سلوک، سلوک کنتو۔ ابا، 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 ای نا محنت نا قدر ءِ کیوہ۔ ہو۔ کنے جوان معلوم ءِ کہ نی کنا اخہ قدر ءِ کیسہ۔ اڑے، نا وس چلینگپک۔ نہ تو نی داڑے دا اراٹی اسہ منٹ اس ہم اڈ کپیس۔ ولے بیلی، بیلی کہ نی مجبور اس۔ ہو ابا، مجبور اٹ۔ نما دو تیان مجبور اٹ۔ دا اراتا خوشی تیکن مجبور اٹ۔ ابا، ابا، دا ہم داسہ زند اسے ابا۔ اراٹی کننگ کہ ہچ اف۔ اور برام کہ پیسہ اف۔ دا امرو زند اسے ابا۔ بیزار اٹ دا زند آن۔ مراد۔ ارے، پین انت خواسہ؟ ای داسہ نم کن آسراتی اتیو؟ دا ہلی بگی داڑان نے نفرت کیسہ۔ ارے، دا زند ءِ گدریفنگ کن محنت و خواری پکارے۔ ولے او نی کپیسہ۔ انت خواری کیو، انت محنت کیو، اف نوکری دا خلق اٹ۔ ہچ نوکری اف ابا داڑے۔ و نی پاسہ کہ داڑے شار اٹ، ابا شار آ کاوہ تو دوران آ خوشیک، ولے نی پہہ مفیسہ۔ چا، چار، چار۔ اڑے، داڑان بیدس نے تو ہچ ہیت۔ دا خلق ئنا، دا خلق ئنا مہر، محبت، دا ہلی، دا بگی، دا نے کن عذاب ءُ۔ اڑے، اڑے ہندا پاننگ خواسہ۔ بس پا۔ ہو، ہو ابا، ہندا پاننگ خواوہ۔ اسہ ہیت اس یات تخس ابا، اسہ نہ اسہ دے اس دا ارا ءِ، دا خلق ءِ الیوہ کاوہ شار آ۔ گڑا نی پہہ مریس۔ ہن۔ ہن ارے ہن۔ ہن۔ ارے نے آن بیدس دا زند گدرینگو۔ نے آن بیدس ہم نن زندہ مرون۔ شیرو۔ دے پہ دے ننا ڈغار تا آمدن کم مرسا ہننگ اٹی۔ دافتا بارو اٹ گڑاس سوچانس یا نہ؟ میر صاحب، قربان نا مریو۔ خشکاوہ نا ڈغار کو، خشکاوہ نا ڈغار تے میر صاحب انت آمدنی اس مننگ کیک خواجہ؟ بیرہ ننا ڈغار تا آمدن اٹ تو ننا گزران تو مفک نا۔ نی ہرا مرض نا دوا اس؟ جی میر صاحب، میر صاحب، نما حکم مرے دا خادم تینا کاٹم ءِ قربان کیک۔ بھاز جوان، بھاز جوان شیرو۔ نما وجہ اٹ تو ننا دا میری نا شان برجا ءِ۔ نہ میر صاحب، دا تو نما شان و شرف نا وجہ غان ءِ۔ میر صاحب، نمے آن بیدس ننا انت حیثیت اسے میر صاحب؟ دا نیکو نا مار تینا ہمو ٹکر آ ڈغار نا زی آ بھاز زیات بال کننگ اٹی ءِ۔ دانا ہم بست و بند ءِ کروئی ءِ۔ حکم نا مرے میر صاحب۔ اور شیرو، اگہ اونا بست و بند متو تو گڑا نا بست و بند ءِ ای کروٹ۔ ای۔ جی ہے میر صاحب۔ اسہ گڑاسے نا یات تخس۔ اگہ نیکو نا مار نا بابت ٹی کس اسے سما تما تو گڑا دا دنیا ٹی نا ہم کس اسے سما مفروئے۔ ہاؤ، کس اسے۔ عجب رنگ و رنگی ءِ۔ ہر رنگ ٹی نا رنگ ءِ۔ کنے ہم تینا رنگ ٹی رنگ ءِ۔ عجب نا ہیت ءُ عجب۔ عجب ٹی اجل ءِ۔ عجب کسب و کمال ءِ۔ عجب تینا مثال ءِ۔ عجب نا عجب ءِ۔ عجب نا عجب ءِ۔ عجب ٹی زند ءِ۔ عجب کنے ہم۔ سبحان اللہ۔ بس سنگت، نا خوراک نا پیسہ بس۔ کاو نوا پین سواری سا بری ورنا۔ نی سلا نا۔ السلام علیکم بابو صاحب۔ وعلیکم السلام۔ بسس خیر اٹ؟ جی ہو۔ ماشاءاللہ، ماما خیرو تینا بگی تون وخت آ سر مریسہ۔ امر کین بابو صاحب، مسافر آتے وخت آ اوفتا اراغا سر کننگ اٹ کنے بھلو خوشی اس دو بریک۔ راست پاسہ ماما خیرو، داڑے ہم پین سواری تو افک۔ چاوہ ٹرین ولدا لیٹ ءِ۔ 2 گھنٹہ لیٹ ءِ۔ ای یار، نا اسہ دے اس ہم مسافر آتے تینا وخت آ اراغا سر کتو۔ واہ انگریز نا وخت، ہر گڑا وخت آ بس۔ ولدا داسہ خیر اٹ جدید انگا نظام کہ بسن۔ راست پاسہ ماما خیرو، نن ہم مجبور ان۔ ولے خیرو بگی والا مجبور اف، تینا بگی تون اوار داڑے حاضر ءِ نما خذمت کن۔ توڷ داسہ چا کن۔ ماما، تینے بیدار کر، ٹرین بننگ ءِ۔ ٹھیک ہے ماما۔ جوان گڑا۔ جوان۔ خیر نن بس۔ امر نظر جان، ہاں؟ ماما خیر it this ننے او۔ ماما، ماما، کمک گڑا۔ مراد جان، او مراد جان۔ مراد جان۔ ای بننگ ٹی it, بننگ ٹی it. یا اللہ خیر۔ انت اسے آئی؟ مراد جان، دا نا باوہ نا توار if, the pain کس اسے نا توار ءِ۔ بننگ ٹی it aloe. مراد جان با۔ انت مس؟ ابا ءِ ڈاکوک لوٹا۔ اٹ وار پارینٹ، دا کاریم تے الے۔ نی پاسہ نہ، دا مسافر آتے تاکہ اراغا سر کپرہ، کنے آرام بفک۔ داسہ نے امر انت حالت اٹ ہنداڑے ایسر سر کریر؟ غریب مسافر آتے ای اگہ اوفتا اراغا سر کپر، اسٹیشن آ ہنپر، او تینٹ امر سر مریرہ تینا اراغا؟ مار دا نی پوہ کرک، دہن مف کہ ننے پین مصیبت اسے ٹی شاغے۔ ہچ، ہچ مصیبت اس اف۔ ہچ مصیبت اس اف۔ دراس اونا خیال ءِ کرک۔ کنا سنگت، جی۔ کنا ہلی ءِ بگی آن کشہ۔ ایڑے سلف تے دم درینگا بے وس۔ ہن، ہن کنا مار۔ ہن۔ ابا نی ہر وخت گلی نا بس سوچس۔ نی آرام کیک تینا۔ دا ہلی آن ننا جان چٹفک۔ ہرفک، دا خیسن کاریم ایترہ نے، ہرف پین۔ انت سوچ کننگ اٹی اس؟ ابا، دا دزی نا گڑاتیاٹ ارا آباد مفک۔ ارا آباد مفک دزی نا گڑاتیٹی۔ نی کنا مسڑ اس، کنے پنت ایتنگ اٹی اس۔ ہاں؟ مچا زند دزی کریس۔ ایلو تو حق آتے کنگس۔ پا انت اس نے تون ارے؟ انت اس اف کنتو؟ پائک انت اس ارے نے تو؟ ہر گڑا ارے کنتو۔ ہرا گڑا نا پاس ہمو گڑا ارے کنتو۔ ارے داڑے، ارے داڑے خلق اٹی ہندنو بندغ اس کہ کنا خن تیٹی خن کے ہرے کنتو ہیت کے، ارے ہندنو پا۔ ابا، کس اگہ شرافت اٹ چپ ءِ تو دانا دا مطلب اف کہ او کمزور ءِ۔ شرافت، شرافت، شرافت۔ ہرا شرافت، ہرا کمزوری۔ دا چڑہ غاک کل ہیت ءُ، ہیت ءُ۔ دافتے کسے آن پلانوس، دزی کرینوس۔ دافتے کس محنت و خواری سے اٹ جوڑ کروئے۔ محنت و خواری اسے ٹی کس جوڑ کروئے تا، کروئے تا جوڑ، کس اس محنت و خواری کے کنے نے تو تفک تا۔ دا خیسن کہ ای محنت و خواری اٹ کٹانٹ، دا دن آسانی ٹی دو بفسہ۔ ابا، دا حرام نا کمائی ءِ۔ کس ئسے نا حق پلنگ جوان اف۔ ابا، دافتے پدی ایت۔ دا اسل مننگ کپک کہ ای دا خیسن کہ پدی دیو ایتیو۔ ہرا گڑا کہ شیرو تو بریک، ہرا گڑا کہ شیرو ہرفیکک، اودے پدی واپس کپکک۔ مسڑ دا گڑا ءِ پہہ کیس تینے۔ سمجھاس؟ گڑا دا حرام نا کمائی تین تون تخ۔ دافتے دو خلنگ ہم کن کن گناہ ءِ۔ گنوک مسنس کاٹم نا ہڑسینگانے۔ خیسن خنتنس زندگی ٹی نی ہم۔ دیروس؟ ایو، ماما خیرو بگی والا۔ بخیرٹ ماما۔ تول خیرٹ۔ انت حال ءِ مسڑ، جوڑ؟ جوان۔ تول ماما۔ اللہ۔ ماما، خیر ءِ، ٹھپی اس؟ دا مچٹ اس دھک لگا کنے، بگی لگا کنے۔ دا باوہ نا خننگپک۔ مینا کنڈا ہنانے۔ خیر ءِ ماما؟ ہندن زمانہ سازی و ہیت اس کروئی اس ہیت تے۔ ماما، نم تولبو، چاس کے بس۔ ای نم کن چاس کیوہ۔ ٹھیک، ٹھیک۔ ہاں۔ خیر ءِ کہ اینو نی بسونس کنا اراغا۔ شیر محمد، نا مہربانی مریک، نی ہمے ننا دزوکا گڑاتے واپس کرک، چپی اٹ۔ گنوک مسونس، دماغ نا خراب مسنی۔ دزی آ گڑا کے، ہرا مسافر آک، ہرا دزی۔ شیر محمد، ای نے درست کریٹ، ولے ہیت کتوٹ۔ شرافت اٹ او گڑاتے واپس کر، نہ تو کنتو اسہ پین کسر اس ہم ارے قانون نا۔ تو بھائی تینا قانون نا کسر ارے نے تو۔ انت کہ قانون نا کنے پا؟ کسک کنے، کسک کنے نا قانون۔ داڑے قانون کل میر ئنا ءِ۔ و نے جوان خبر ءِ کہ ای میر ئنا خاص انگا بندغ اٹ۔ ہچ پاننگ کپرہ۔ دا خاطران کہ نے تو سیالداری ءِ، نہ تو ای قانون نا دروازہ ءِ ٹکیفیٹ۔ ہو، سیالداری، بھلو فخر اٹی پاننگ اٹی اس کہ کنا نے تون سیالداری ءِ۔ چاوہ نے، سالم اس کنا۔ ولے ایلو ہیت دادے کہ چنکی ٹی کنا مسڑ نا سانگ نا مار اتو مسنے۔ دا ضروری اف کہ ای نے تو خیرو سانگ بندی کیو، سیالداری کیو۔ تو سلیس دزی نا ہیت۔ کنے نئے تینا قانون نا دھمکی ایت، نئے تینا دھمکی ایت کنے، نئے کنے آ سروک کر، نئے کنے آ داخو بھلو بھلو خن کشہ۔ پہہ مسس خیرو؟ بالکل خیرو۔ گڑا کنے آن گلہ کپیس۔ داسہ شیرو بش مریک، نے آن گلہ کیک۔ اسہ معمولی ءُ بگی چلیفوس کسے آن گلہ کیک۔ ہاں؟ پا۔ شیرو، شکر خدا نا۔ نے آنبار مخلوق نا حق ءِ کنپرہ۔ تینٹ محنت کیوہ، حلال نا کمائی تے کنیوہ۔ حق ءِ خلپرہ مخلوق نا نے آنبار۔ بس کہ حق ءِ خلپیسہ مٹھو ءِ بٹھا ٹھائے نا ہیت کننگ ٹی اس۔ ہنک، ہن کسر نا یلہ ءِ، انت اس کہ نے کروئی ءِ، انت اس نے کروئی ءِ کرک، بش ہنک۔ بسوسک بھلا بندغ کنے روب تننگ ٹی ءِ۔ سلیس ماما۔ ماما، دا ہمو دزی نا گڑاکو۔ زیبا! ماما راست پائے۔ داڑان اراک بات مفسہ۔ برباد مریر، خراب مریر، کھڈ مریر۔ داڑے گڑاکے، داڑے پاو گڑاکے۔ ابا، دا ہر کس نا کہ اریر، اوفتے مبارک مریر۔ نن تینا غریبی ٹی آسودہ ان۔ نا لکھ لکھ تورواک۔ زیبا، اینو نی کنا بھلو بے عزتی اس کرینس۔ نہ ابا، ای نا عزت ءِ بڑزا کرینٹ۔ داسہ ای نا مونا اٹ، کنے نی کسر۔ اڑے نیرے۔ اے لاٹ صاحب نے میر صاحب توارے ارنگ ٹی اس دانگ اینگ گنوک کرینس تینے۔ نے پاننگ ٹی it نے میر صاحب توارے۔ او۔ برے بھائی۔ برے سینی۔ اسہ ہیت اس بنک، اگہ نی بفیسہ تو کنے نا دننگ ہم جوان خبر ءِ کہ ای نے امر دیوہ۔ پہہ مسس؟ گلی؟ ہاں جی۔ مکینک۔ نی اراغا ہن کنا مسڑ۔ نی اراغا ہن۔ بابا انت مس؟ سگنگ کپک۔ سگنگ کپک۔ داسہ برے۔ زو برے۔ داخہ بھاز گڑاتے ہراکان ایسس؟ ضروری کہ ہر ہیت ءِ نے پاو، دا مخلوق نا امانت آکو، دافتے سر کروئی ءِ۔ کنے تو لگیک نیم ہمو دز آتتون شامل اس۔ مراد نا لمہ، دادو، دا دوک اسہ مزدور ئسے نا دوک ءُ۔ دا دز ئسے نا دوک افس۔ نی راست پاسہ، ولے نا مار بنوئے انت پاروئے؟ انت فرق تمک اونا بننگ اٹ؟ او انت اس کہ پائے، پائے۔ ای راست پاوہ، مار نا بنوئے انت پاروئے؟ مار، انت پاروئے مار؟ انت کہ پائے، پائے۔ ولے ای تو تینا است ٹی دلجم اٹ، کنا ضمیر تو اطمینان اٹی۔ انت کہ نا است خواہک کرک، کنا جان ءِ الے بے وس۔ السلام علیکم میر صاحب۔ نا ڈغار تا قرض آک دے پہ دے آن زیات مننگ اٹی ءُ۔ دافتا بارو اٹ گڑاس سوچ کرینس یا نہ؟ میر صاحب، کنے سما ءِ بھلو وخت اس مسنے، ولے 2 سال تو پھر کتو، ہچو فصل اس متو۔ خدو ہنداخس مچہ فصل مس تو اودے ترونگڑ تباہ کرے۔ داسہ خدا نا کاریم تیٹی ای انت کننگ کیو میر صاحب؟ ولے ای تینا کاریم تے بھاز جوانی اٹ چاوہ۔ ای کس ئسے نا ٹھیکہ ءِ ہرفتنٹ کہ پھر متو، فصل تباہ مس، فصل ءِ ترونگڑ برباد کرے۔ میر صاحب، نما ہر ہیت خن تیا، خن تیا بڑزا کاٹم آ، ولے نمے ہم بیدس ننا پین دیر ءِ؟ بڑزا خدا ءِ، شیف نم ارے، نم ہر ڈکھ و ویل آ ننا کاریم اٹ ہم بسنرے۔ میر صاحب، ای نما احسان تے گیرام کتنٹ۔ بس، بس! نا دا چرپنگ آ ہیت آتان کنا دا مسئلہ غاک ختم افسہ۔ کنے ہم احساس ءِ، ولے کنے ہم پیسہ نا ضرورت ءِ، کنے ہم۔ دا وار نا فصل بھاز جوان مسنے۔ اگہ دا فصل نا مسہ حصہ کنے ملے، او اسہ حصہ اس نا مرے تو نا مسئلہ غاک ہم ختم مریرہ و کنا۔ میر صاحب، میر صاحب، ننا ہم چنکو چنکو ارمان، دا ارمان تے پورو کننگ کن نن دے و نن بیش آنبار خواری کینہ۔ نہ دے ہرنہ، نہ نن ہرنہ، نہ سہب ہرنہ، نہ شام ہرنہ۔ ننا دا ارمان تے برباد کپہ میر صاحب، دا ظلم ءِ، دا ظلم ءِ میر صاحب، ظلم ءِ۔ جوان۔ تو دا ظلم ءِ۔ ہے ظلم الوکا کہ نا باوہ نا برام کہ کنے آن پیسہ ہلک۔ جند تو ہنا مش تیٹی گم و گار مس، ولے کنا پیسہ غاک داسکان ہموڑے سلوکو۔ دا ظلم اف؟ انصاف نا ہیت دادے کہ ہمو قرض آتا بدل اٹ نا ڈغاک کنا مسر، کنا۔ ولے ای ہم دنو ظالم اس افٹ۔ ہندا خاطر ہم پاوہ نے کہ مسہ حصہ کنا و اسہ حصہ اس نا، نا۔ پہہ مسس؟